مٺڙي جا ماڻهو ڏاڍا پيارا آهيو. پيار ڪندڙ آهيو، پيار ڏيندڙ آهيو، محبت ڏيندڙ آهيو ماڻهو. مان هتي ڪلهه آيو، ٽيون ڏينهن آيو هيم، وري هاڻي وري توهان جي محبت جي ڪري هڪ دفعو ٻيهر آيو. ٽيون ڏينهن جيڪي محفل ٿي ڏاڍي زبردست ٿي. ڏاڍي زبردست ٿي ۽ مان اها چوان ٿو ته پوري سنڌ ۾ 2025 ۾ جيڪي شادي ٿي آ اهو سائين زين شاهه جي پهرين نمبر تي محفل ٿي آ مٺڙي ۾ زنده باد. باقي هاڻي ان جي هن وقت تائين ڪافي صحافي دوست مون ڏي جيئن ته مان پروگرام ڪري ختم ڪيو صحافين مون سان رابطن ۾ آيا ته سائين توهان کي سائين معشوق ڀاء هيئن چوي ٿو توهان ان جو موقف توهان ٻڌايو ته توهان ڇا ٿا چوڻ چاهيو مان چيومانس مان ته ڪجهه نه ٿو چوڻ چاهيان هن جي لاء اڄ به عزت آهي سڀاڻي به باقي هاڻي تون عابده پروين جهڙو ناهين. تون ممتاز مولائيء جهڙو ناهين. تون صنم مارويء جهڙو ناهين. تون شمن ميراليء جهڙو ناهين. تون هڪڙو ڪاميڊي سنگر آهين. هيء سنگت تو مان لطف اندوز وٺي پئي. اسان به ان مان لطف پيا ڪيون. اسان به ماڻهن کي ڪيون پيا. زين شاهه توکي به گهرايو مانکي به گهرايو ساجد رند سائين توهان کي به گهرايو اسان کي به گهرايائين اسان هن محفل ۾ مزو ڪيوسي ۽ يقين ڪيو هاڻي به سڀني دوستن جون موبائلون هلن ٿيون مان جنهن ڏينهن ٽيون ڏينهن مان جيئن آيو هوم ته منهنجي ڀاء کي ان وقت اٽيڪ ٿيل هيو N I C V D Sukkur ۾ پر پوء به مان پنهنجا ڏک درد سڀ بند ڪري ڪنهن دوست سان ڪا شيئر نه ڪيم توهان جي چهري تي مسڪراهٽ ڏنم. مان چيم ته هي جيڪي کلن ٿا اها ئي خوشي آ، انهن جي خوشيء مان مون کي الله سائين جيڪو آ کٽائيندو ۽ الله ڏسي ٿو هن وقت الله حاضر ناظر آ ته معشوق کي هاڻي به چوان ٿو ته منهنجي دل ۾ ڪا به شيء ناهي تون جيڪو ائين بان بان ڪرين ٿو بڙبڙ ڪرين ٿو اهو تنهنجو اجايو هيو. تنهنجي لائق عزت ڪئي سي هتي آيا سي بابا جنهن جو ڀت هيو جنهن جي شادي هئي ان ۾ توکي به انهن گهرايو اسان کي به گهرايو بس هليا وياسي توکي ته ائين چوڻ کپي ها ته گامون يار تنهنجي ڪري محفل زبردست ٿي آ هاڻي جاتي به پروگرام ٿيو تون ۽ مان هونداسي باقي هاڻي جيڪڏهن تون ڌمڪيون مون کي ڏئين ٿو ته مان به ڪوري موچي ته مان به نه آهيان. ته باقي هاڻي هر ڪنهن جا دڳ ماشاءالله کليا پيا آهن مولا سلامت رکندو.